شهر رمضان الذي أنزل فيه القرآن مبارك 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 رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو بندوں کو خدا بندوں کو خدا کی طرف سے بہت احسان کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو رحمتیں برکتیں الفتیں مہربان خدا کی بخششیں لٹ لو اس بہار اجل اللہ اس بہار اجل سے جنتیں لٹ لو یہ آماں کا مہینہ مبارک ہو یہ آماں کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو مجھ کو عنبر سے بہتر ہے خوشبو تیری مہکے منہ سے صبر کی ہے جو تیری مہکے منہ سے صبر کی ہے جوب تیری اللہ کی رضا اللہ کی رضا بس ہو جستجو تیری رحمان کا مہینہ مبارک ہو رحمان کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو کچھ مشقت تراوی میں کرتے ہو تم اور تلاوت قرآن کی کرتے ہو تم اور تلاوت قرآن کی کرتے ہو تم مغفرت کی طلب اللہ مغفرت کی طلب میں رہتے ہو تم غفران کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو ہر نیکی پہ اجر بہت بے شمار ہر نیکی پہ اجر بہت بے شمار مومنوں یہ ہے نیکیوں کا موسم بہار مومنوں یہ ہے نیکیوں کا موسم بہار ہر نیکی پہ اجر بہت بے شمار مومنوں یہ ہے نیکیوں کا موسم بہار مومنوں یہ ہے نیکیوں کا موسم بہار ہر ایک لمحہ اللہ ہر ایک لمحہ خوشیوں کی پکار فرحان کا مہینہ مبارک ہو فرحان کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو قرآن کا مہینہ مبارک ہو رمضان کا مہینہ مبارک ہو
और खूब लगन से करो इबादत। रूहानी दुआएं और खैरात और खूब लगन से करो इबादत और खूब लगन से करो इबादत। थे हमारे नबी अल्लाह, थे हमारे नबी के यही मामूला। कुर्बान का महीना मुबारक हो, कुर्बान का महीना मुबारक हो। रमजान का महीना मुबारक हो, कुर्बान का महीना